آخری ہے غزل میݙی۔ کرݨے پئے ڳن پیٹ گزارے وچ آئیاں، سینگی اڄ میں شہر غبارے وچ آئیاں۔ کرݨے پئے ڳن پیٹ گزارے وچ آئیاں، سینگی اڄ میں شہر غبارے وچ آئیاں۔ اڄ تاں شام دی روٹی رل کے رڄ کھوسوں، میں وی اپݨے چھڄ تے کھارے وچ آئیاں۔ 4 آنے دا، 8 آنے دا ہک گھوڑا، جیویں کیویں آ ڳن وارے وچ آئیاں۔ تے راݨی دھیا چوکھے کھیݙݨے باقی ہن، خوش تھی آکھیس بابل سارے وچ آئیاں۔ راݨی دھیا چوکھے کھیݙݨے باقی ہن، خوش تھی آکھیس بابل سارے وچ آئیاں۔ بکھ توں مردے ٻال دی کفنی کل سانگے، ݙاج دے چھلڑے جھمکے جھارے وچ آئیاں۔ دانش ہتھ دا پورھیا کتنا قیمتی ہے، ایویں لڳدے چندر تے تارے وچ آئیاں۔ سینگی اڄ میں شہر غبارے وچ آئیاں۔ قطعہ ہے، ہوندے بعد چھٹی۔ نئیں پچھیندی ذات ایویں ݙیکھڑی، ٹر پئی ہے تات ایویں ݙیکھڑی۔ ہوں میکوں تتلیاں اݙا تے آکھیا، اݙ ویسی کائنات ایویں ݙیکھڑی۔ مہربانی۔